مبارک کنوں، پرچہ کہ مہمان مبارک کائی صاحب انت۔ ما جہد کنیں مبارک کائی صاحب ءَ آئی ءِ زند ءِ جتا جتائیں تک ءُ پہناتانی سرا جست ءُ پد کنیں۔ ما شمئے دیما وتی پسو ایں۔ کائی صاحب، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ وشنام بات۔ کائی صاحب، تئی جند ءِ پڑ چو کہ شاعری ءِ پڑ انت، ما ترا اولی جست ءَ ہمے بابت ءَ کنیں۔ تئی شاعری ءِ بابت ءَ واجہ اکرم صاحب خان ءِ گوشگ اش انت کہ تو چہ ودی بوگ ءَ پیسر ازمکار شاعرے بوتگ ئے۔ چہ ایشی ءَ ہمے زانگ بیت کہ تو چہ کسان سالی ءَ شاعری کتگ۔ آ کجام حالت ءُ چاگرد ات کہ ترا پہ شاعری ءَ لاچار اش کت؟ بچار، اے یک دراجیں کسہ یے۔ منا یاد انت، منی ہیالا 972 ءِ زمانگ ءَ مستریں سنگتاں یک آرٹ سوسائٹی ءِ رد ءُ بند داتگ ات۔ سنگتاں منا گوشت کہ چیزے بنویس۔ گڑا پدا سنگتاں ریکارڈ کت۔ پدا ہمے دورا یک تاکبندے لبزانک ءِ نام ءَ شنگ بوگ ءَ ات۔ ءُ آئی ءِ اسٹینڈرڈ آزمان، آئی ءِ ردکار غلام فاروق ات۔ دگہ دوستے سنگت ہم گون ات۔ غلام فاروق ات، پسری ات۔ پسری سنگتاں ہمے دورا یک ساز ءُ زیمل ءِ مراگشے ہم اڈ داتگ ات۔ گڑا غلام فاروق ما انوائٹ کت۔ گڑا غلام فاروق ءَ منا گوشت کہ تو چہ ساز ءُ زیمل ءَ ابید لبزانک ءِ دگہ پہناتاں ہم دلگوش بہ۔ اگاں مرچی من یک ءُ دو چپیں چاٹ نبشتہ کناں، اے گڑا ہمائی سکین ءَ لگت۔ بگندے روچے نہ روچے منی اندر ءِ شاعری ءَ یکیں، بلے منی لیکہ معلوم۔ واجہ، شمئے ہیالا شمئے شاعری ءِ بنیادی لیکہ چی انت؟ بچار، مئے شاعری ءِ بنیادی لیکہ وتی چاگردی مارگ انت، بنی آدم ءِ امن ءُ ایمنی ءُ میان استمانی ہمتبی ءِ دیما آرگ ءِ سکین انت۔ واجہ، شمئے شاعری پہ کئیا انت؟ پہ شما۔ تئی ہیالا شمئے شاعری ءِ پڑا دیمروی ءِ کجام حد ءَ سر بوتگ؟ بچار، ایشی ءِ فیصلہ من گوں نہ کناں، ایشی ءِ فیصلہ ءَ راج کنت۔ کائی صاحب، مئے دیمی جست اے وڑا انت کہ بازیں مردمانی گوشگ اش انت کہ شریں شاعر ہما انت کہ آئی گوشتن ءُ کرد یک بہ بنت۔ اے بارہ ءَ چی گوشئے؟ من ہم انچو گوشاں کہ آئی ءِ گوشتن ءُ کرد یک بہ بنت، بلے یک انسانے آئی ءِ کرد گوں آئی ءِ پگر ءَ ہمتب مہ بیت، آئی ءِ پگر دارگ باز مشکل بیت۔ انچو کہ منا لینن ءِ گوشتگیں یات ات، لینن گوشی کہ اے مچار کہ کئے گوشگ ءَ انت، اے بچار کہ چی گوشگ ءَ انت۔ یعنی کہ مردم وتی گپ ءَ چہ وتی راہ گیپت رو، بلے آئی ءِ گوشتن اشتگیں۔ جی ہاں۔ واجہ، پہ بلوچی ءِ شاعراں ءُ پہ نوک ردومیں شاعراں تئی کلوہ چی انت؟ بچار، ما سقراط ءُ افلاطون نہ آں کہ پہ قوم ءَ گران قیمتیں یک کلوہے بہ بیت۔ منا چہ زانتکار ءُ سرپدیں مردم دگہ باز انت۔ اگاں کسے منا سر سوج دنت ءُ منی ردیاں در کنت، من تاں بسیں بوت من لوٹاں۔ ءُ نوکیں شاعراں نام بستہ کہ ما لبز گیشی لبزانک ءِ تہا بیاریں۔ منی آہاں گوں دزبندی ہمیش انت کہ وتی قوم ءِ، وتی راج ءِ ہما کہ گوستگیں شاعر ہستاں، آہانی گالاں فراموش مہ کن۔ بس۔ کائی صاحب، یک انچیں وہدے کیت کہ مبارک قاضی جیل ءَ بند انت۔ آئی ورنائیں چک کمبر یک اشتہاری مجرمے قرار دیگ بوتگ۔ نوں بحیثیت یک پتے مبارک قاضی ءِ مارشت گوں چی انت؟ بچار، تہنا منی چک نہ انت، دگہ بازیں پتانی چک ہم ہستاں، دگہ بازیں ہاندان ہم ہستاں کہ آ زندانیاں ءُ ٹارچر سیلانی توکا ٹارچر کنگ بیتگاں، انچو کہ گوہرام سالو ءِ برات ءُ دگہ بازیں ہم مردم ہستاں۔ من نزاناں اے بلوچ قوم ءِ سرا چہ پیما اتک ءُ رستگ۔ کمبر منی چک وَ است انت جسمانی صورت ءَ، بلے آ ہم قوم ءِ یک پردے۔ اے منی واسطہ فخر ءِ گپے۔ فیصل، سرکار ءِ نیمگ ءَ چہ تئی سرا الزام ہمیش انت کہ تو وتی شعرانی تہا بلوچ ورنایاں سکین دیگا ئے کہ کوہا برواں، جنگ بکناں۔ اے حوالہ ءِ سرا لہتے کیس ہم چلگ ءَ انت۔ اے بابت ءَ چی گوشگ لوٹ ئے؟ اے سرکار ہم چار ٹکا ءِ پڑوا۔ علامہ اقبال ہم گوشیت کہ بلوچ بیٹے کو بوڑھے باپ نے سنایا۔ آ ہم گوشیت کہ بلوچ جد و جہد بکن۔ او تیرے بیاباں کا ہوا تجھ کو گوارا۔ منا اے پوری شعر یاد نہیں، بلے وہدے کہ علامہ اقبال اے گپا جت کہ بلوچ جد و جہد بکن، من ہم ہمے گپ جتگ۔ اگاں منی گپا منی سر گڈگ لوٹی، گڑا علامہ اقبال ہم پاہو دیگ لوٹی۔ یک منی گپ۔ فیصل، منی دیم ءَ جست اے وڑ انت کہ تو پہ بلوچ واستا چونیں زندے گندگ ءِ واہگدار ئے؟ بچار، یک ماتے وتی چک ءِ واستا چونیں زندگی واہگداری؟ آ ستر بدکاریں ماتے بیت، آ ہم لوٹیت کہ منی چک شریں چکے بیت، ڈاکوے بیت۔ وہدے کہ یک بدکاریں ماتے آ لوٹیت کہ منی چک شریں چکے بیت، من ہم قوم ءِ واستا کہ ہنچو فکر داشتگ، انچو کہ خان گبر خان ءَ و دگہ بازیں لیڈر ہم ہستاں کہ آہاں وتی قوم ءِ واستا یک انچیں فکرے داشتگ۔ من ہم وتی سیاسی و لبزانک ءِ سنگتاں ہم ہمے گوشگ لوٹاں کہ وتی قوم ءِ واستا یک انچیں اپروچے بداریں۔ وت تئی جنگ سیاہ ہرچی کنے آ شمئے ذاتی مسئلہ انت۔ آ منی مسئلہ نہ انت، بلے کم از کم وتی قوم ءِ واستا یک انچیں راہے گچین بکنے، آئی ءِ باندات ءِ واستا، باندات ءِ آؤکیں باندات ءِ واستا، وتی مردمانی واستا چیزے راہ پچ بہ بیت نا۔ فیصل، ما وتی گڈی جست ءِ نیمگ ءَ رویں۔ کمبر ءِ شہیدی ءَ پد تئی مارشت چی بوتگ؟ بچار، کمبر منی چک و است انت۔ بلے ادا دگہ بازیں کمبرانی ہم کسہ انت۔ و منا کمبر ءِ یک گوشتنے یاد ات، گڑا گڈی وہد ءَ کمبر منی کرا اتکگ، گڑا منا گوشتی کہ ابا، مئے لوگ چہ کسابا پر انت، ما اگاں دگہ گچین بکناں تو چی گوشئے؟ من گوں بچار، تئی بار دو انت۔ یکے و ہمیش انت کہ لوگانی دیما پنڈی تو پہ تو نان کاری۔ دومی تئی زمین انت۔ تو کجام ءَ زیرئے؟ کمبر ءَ منا گوشت کہ زمین۔ کمبر ءِ شعر منا یاد ات۔ گوشی، ما کجا و زندگی ءِ سر کجا؟ نوں بکن کسے پدا واتر کجا؟ تو منا شوہازگ ہور ءِ سرا، مئے نصیب ءَ ایوکیں جمبر کجا؟ یک شعرے منی کہ من شہید کمبر جان ءِ نام ءَ ندر کتگ۔ منی اللہ، منی مولا، منی رب، عجب حیران باں وہدے من جیڑاں۔ منی رنگیں شرابیں گندگارا تو چون بے بہائیں قولے دات۔ من یک سلکارے آں، من چی زاناں، بلے اینچو من زاناں مالک الملک، شہیدی لیب لیب ءَ کسوا نئے، تو اے دادا ہمک شخصا نہ بخشے، ترا را پہ منا لک مہربانی۔ منا بلکیں زمانگ ماج ساچاں، تو کمبر رنگوئیں تاجے سرا دات، تو کمبر۔